گوادر حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ 2 دسمبر ءَ کوسٹل ہائی وے پنچ جاگہاں بند کنگ ءِ جار۔ اتھل زیرو پوائنٹ، اورماڑہ زیرو پوائنٹ، سربند زیرو پوائنٹ، پسنی زیرو پوائنٹ ءُ جیونی زیرو پوائنٹ ءِ سر ننداک جنگ ءُ زہرشانی درشان کنگ بیت۔ 2 دسمبر ءَ گوادر ایکسپریس ہم بند کنگ بیت ءُ 2 ءُ 3 دسمبر ءَ دریا ورد ءُ تاجر برادری ءِ دربندی ہڑتال کنگ ءِ جار جنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ سیندک ءُ ریکوڈک ءِ بابت ءَ منگ نامہ منظور۔ منگ نامہ اسمبلی ءِ باسک اختر حسین لانگو ءَ پیش کتگ۔ دیوان ءَ اپوزیشن ءِ باسکاں گوشتگ، سیندک ءُ ریکوڈک ءِ بابت ءَ کول بند بوگ ءَ انت، ایشی ءَ چہ بلوچستان اسمبلی ءِ باسک ڈالچار کنگ بوگ ءَ انت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ مزن وزیر ءَ بنجاہی وزیر در ملک ءِ سفر کنگ ءَ مکن کتگ انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ 3 ماہ ءَ داں بنجاہی وزیر دری ملک ءَ تر ءُ تاب مہ کن انت۔ اے وہد ءَ ملک ءَ بازیں چیلنجز درپیش انت، نگیگیں معاشی جاورانی سبب ءَ بنجاہی وزیر تر ءُ تاب مہ کن انت۔ پی اینڈ ڈی ءِ صوبائی وزیر میر ظہور احمد بلیدی ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان کمے وہد بہ داں، آئی ءِ لہتیں لوٹانی سرا قانون سازی ءِ ضرورت انت۔ گوں مولانا ءَ مذاکرات ءِ سئے دور بوتگ، انتظامیہ ءَ گوں مذاکرات ءِ بے سوب بوہگ ءَ پد ما سئے وزیرانی ہمراہی ءَ گوادر ءَ مذاکرات ءِ واستہ سر بوتگ آں۔ مولانا ہدایت الرحمان ءِ درستیں لوٹ جائز آں، ہما روچ ءَ گوادر ءَ ننداک ءُ زہرشانی بندات بوتگ، سرکار ءَ درستیں لوٹانی سرا عمل درآمد ہم بندات کتگ۔ سپریم کورٹ ءَ کراچی ءِ کنٹونمنٹ ءِ زمینانی کمرشل چست ءُ ایرانی ہلاف ءَ کیس ءِ گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس گلزار احمد ءَ ریمارکس داتگ ءُ گوشتگ کہ کراچی ءِ تیوگیں درقانونی بستگیں ماڑیاں پروشگ ءُ دور دیگ بہ باں۔ چیف جسٹس پاکستان گلزار احمد ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ سیکرٹری دفاع ءِ رپورٹ ءِ سرا نادلجمی درشان کتگ ءُ سیکرٹری دفاع 4 ہفتگ ءَ رپورٹ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار ءَ اے واک ءُ اختیار کیا داتگ کہ آ گوں ناشرکاراں مذاکرات کاں؟ مذاکرات ءِ واستہ پارلیمان ءِ بھسہ زورگ بہ بیت۔ ناشرکاراں گوں گپ ءُ تران نہ منی، ہما ناشرکار مزنیں جرم ءَ ہوار آں، آ آمید گس ءَ پیش کنگ ءُ سزا دیگ بہ باں۔ نال ءَ آل پارٹیز شہری ایکشن کمیٹی ءُ زمیندار ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ N-30 سی پیک روڈ ءِ سبب ءَ اثرمندیں مزد نہ دیگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ نال ءِ بازار ءِ جتائیں دمگ ءَ روانک ءَ پند جنان ءَ مین چوک ءَ مچی ءِ دروشم ءَ بدل بوتگ۔ زہرشانی کنوکاں سی پیک روڈ ءِ 80 درسد کار سرجم بوتگ، بلے زمینانی واہند چہ مزد ءَ انگت زبہر آں۔ گوادر ءِ جتائیں دمگ ءَ پاکستان کسٹم ءِ کاروائی، مزنیں کساس ءَ منشیات دست گرگ بوتگ۔ اورماڑہ ءَ 2568 بوتل درملکی شراب کسٹم ءَ گپتگ۔ دست گپتگیں منشیاتانی مالیات 40 کروڑ کلدار انت۔ کسٹم حکام ءِ ردا پلیری ءَ منشیات فروشاں تیرگواری کتگ۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ دیمیں سال ءَ سرکار پنشن ءُ پگارانی واستہ وام زورگ کپیت۔ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ راجدپتری گیشی بوتگ، چریشی ءِ سبب ءَ سرکار ءَ ڈالر ءِ حساب ءَ وام زورگی انت۔ اگاں سرکار ڈالر ءِ حساب ءَ وام مہ زوریت، گڑا درملکی زر مبادلہ باز جہل کپیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسریگیں چیف جج رانا شمیم ءُ دگرانی ہلاف ءَ توہین عدالت کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ پیسریگیں چیف جج رانا شمیم ءِ پسہ طلب کتگ۔ آمید گس ءَ رانا شمیم ءِ اصل بیان حلفی ہم پیش کنائینگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ رانا شمیم 7 دسمبر ءَ داں پسہ جم کنائینگ ءِ فرمان داتگ۔ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ گوست ءِ سرکار ءَ سرکاری زمینانی سرا قبضہ کنائینتگ۔ 3000 ارب کلدار ءِ زمینانی سرا درقانونی قبضہ انت۔ اسلام آباد ءَ 500 ارب کلدار ءِ تجاوزات ءَ راجدپتر ءَ اولی رند ءَ ملک ءِ مزن وزیر ءَ زمینانی آڈٹ کنگ ءِ فرمان داتگ۔ زمینانی ڈیجیٹل میپنگ کنگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی نیمگ ءَ او پی ڈیز ءُ آپریشن تھیٹرز ءِ بائیکاٹ برجاہ۔ او پی ڈیز ءِ بندش ءِ سبب ءَ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ۔ ینگ ڈاکٹراں وتی ہمراہانی دزگیری ءِ ہلاف ءَ درستیں اسپتالانی او پی ڈیز بند کتگ ءُ ینگ ڈاکٹرانی 19 ہمراہ ریڈ زون ننداک جنگ ءِ سبب ءَ دزگیر کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ گران بھائی روچ پہ روچ گیش بوان ایں۔ I am F ءَ گوں کولبند ءَ پد گران بھائی ءِ دگہ مزنیں طوفانے کئیت۔ سرکار سرجم ءَ بے سوب بوتگ، ملک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ ہاترا زوت ءَ پلگاریں گچینکاری کنائینگ بہ بیت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ بلدیاتی گچینکاریانی شیڈیول ءِ بدلی ءِ واستہ خیبر پختونخوا سرکار ءِ درخواست رد۔ آمید گس ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری جماعتی بنیاد ءَ باں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءِ سئے باسکی بینچ ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ الیکشن کمیشن پشاور ءِ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد ءِ واستہ گامگیج بزوریت۔ شیخوپورہ ءِ موٹروے M2 ءِ سرا مج ءُ تامور ءِ سبب ءَ سئے جتائیں ویلاں درزنانی کچ ءَ گاڑیاں ڈیک ورگ ءِ آسر ءَ 20 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ ٹریفک ویلانی سبب ءَ موٹروے ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگتگ، ٹپی DHQ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ 10 مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28,728 ءَ سر بوتگ۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,84,840 مردم اثرمند اَنت۔ بلوچستان ءَ 33,556 نوکیں کیس رپورٹ بوتگ۔